ٹھوکراں کھاوے جتھاں تیکوں اعتبار تھیوے، کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ ٹھوکراں کھاوے، ٹھوکراں کھاوے جتھاں تیکوں اعتبار تھیوے، کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ تیکوں وی کوئی خبر کیویں دل ݙکھیندا اے، کیویں کہیں یار دا وسدا چمن لٹیندا اے۔ اے دعا پوری نہیں ساݙی ہک وار تھیوے، کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے۔ کاش تیکوں کہیں نال شالا پیار تھیوے، شالا پیار تھیوے۔ کاش تیکوں وی شالا کہیں نال پیار تھیوے۔ اڄ بھائی جان دی فرمائش۔ سارے دوست جناب عامر نادری صاحب، جناب چاند خان لغاری، جناب نوروز خان لغاری، فرہاد خان لغاری اور جناب حبیب اللہ خان، جناب ثناء اللہ خان لغاری، ناصر خان جروار، محسن خان بزدار، منا خان زغلانی اور میرے پیارے عرفان خان کھوسہ اور میرے پیارے دوستاں دی فرمائش۔ ارے بھائی جناب سعید خان پٹھان صاحب دی فرمائش تے خوبصورت گیت اور جناب حسن خان لغاری۔ سئیں ناصر خان جروار، منا خان زغلانی اور میرے محترم دوستاں دی فرمائش۔ جناب سعید خان لغاری اور غلام فرید لغاری۔ اور عرفان خان کھوسہ، واصف خان، عامر خان نانگری۔ سندھی تیݙی ٹوپی تے سندھی تیݙی شال۔ خوشیاں مناویاں نچ ساݙے نال۔ او ڈھولا وشے وشے، او ماہیا وشے وشے، او ڈھولا، او ماہیا، او ڈھولا وشے وشے، او ماہیا۔ خوشیاں مناویاں نچ ساݙے نال۔ او ڈھولا وشے وشے، او ماہیا۔ او ڈھولا وشے وشے، او ماہیا۔ بہت شکریہ بھائی طارق قبول صاحب۔ سر بھائی، دعا سر۔ شالا خوشیاں جڳ تے راہون، اساں خوش راہوݨا۔ سوہݨے سوہݨے دناں والا توں سما، خوشیاں مناوݨا نچ ساݙے نال۔ او ڈھولا، او ماہیا، او ڈھولا وشے وشے، او ماہیا، ڈھولا وشے وشے، او ماہیا وشے وشے، او ڈھولا وشے وشے، او ماہیا وشے وشے، او ڈھولا وشے وشے، او ماہیا وشے وشے۔ جی عبدالسلام ساوڑ صاحب، اڄاں او ناراض ہے، بڑی دیر دی فرمائش ہے ساݙے بھائی دی۔ اڄاں او ناراض ہے، زوردار تالی تھی ونڄے۔ استاد عابد خان، محمد نواز کھوسہ، استاد ساجد فرید سنجرانی، نظر کھوسہ، انہیں دوست دی فرمائش، اڄاں او ناراض ہے۔ ساݙے بھائی جناب تنویر لغاری، نظر کھوسہ، نواز کھوسہ، وسیم سنگھ، شہراز سنگھ، سردار شوکت خان، حمزہ سعید، جاوید مسعود، ایاز مسعود، انہیں دوستاں دی فرمائش، اڄاں او ناراض ہے۔ جیندی خاطر در در رل ڳئے۔ بھائی طارق عزیز خان، بڑا مٹھا بول۔